جو میں ایجھے ٹائم which میݙی انٹری تھئی ہے جو اوں ویلے ایݙوں کیسٹ ہی آ ڳئی ہے تے ایݙوں میں ہی آ ڳیا۔ تے لہٰذا میکوں اے ٹیکنالوجی جیڑھا فائدہ ݙتے، اگر کیسٹ نہ ہوندی تاں میں نہ ہوندا۔ تاں ایویں اساݙی وی انٹری کوئی چنڳے دور اچ تھی ڳئی ہے تے بس ول ایویں وسیب سݨدا ڳئے تے ٻاہر نکلدے ڳئے ہیں۔ باقی میں من آنم کہ من دانم، میں کتنا شاعر ہاں میکوں پتہ ہے۔ ٻہوں خوبصورت شعراء اساݙی محفل اچ موجود ہن۔ اخلاق مزاری سئیں جیہاں شاعر تشریف فرما ہے اتھاں ساݙے ایں چھوٹے جیہے کٹھ اچ، چھوٹے جیہے کٹھ اچ وݙے شاعر دے آوݨ واسطے تاڑیاں مارو چا ہک دفعہ۔ اور عمر تنہا سئیں ساݙی سوہݨی محبتیں بھری دھرتی کنوں تشریف گھن آئن، لیہ دی دھرتی۔ میں اوندا ایں احسان مند ہاں جو جݙاں میکوں ݙوجھی دفعہ اٹیک تھئے، ہوں جیڑھے میں جنجوں مشاعرے تے ہم، رات دا ہی میکوں طبیعت خراب تھئی ہے، ٻئی رات لیہ مشاعرہ ہا۔ ول میں ݙینہہ کوں لیہ آ ڳیا، تقریباً کوئی عصر the time ہا، میں رات دا مشاعرہ پڑھسوں، ہوں ویلے میکوں ݙوجھا اٹیک تھی ڳئے۔ اللہ۔ زندگی دا پہلا 2007 اچ تھیا۔ اتھاں لیہ میکوں جیلے ہسپتال گھن ڳئے نا سئیں، تے میں رات دا تقریباً میکوں کئی انجیکشن لاتے نے پین کلر، اوندے نال بندہ ہوش اچ نہیں ہوندا۔ رات دا تقریباً میکوں کوئی 1:30 وڄے جاڳ تھئی ہے، کم از کم 150 بندہ ہسپتال اچ میرے نال کھڑا۔ اے لیہ دی دھرتی دی محبت۔ ہک ٻیا ساݙا دوست ہا، او سویرے نرس اے ٹیکہ لاوݨ میکوں، تے او خون کڈھیس، قطرہ ڈھہہ پئے میرے کپڑے تے، کپڑے چٹے پاتی ودا ہم، او نظر پئے۔ اوں آکھیے، "اے خون کیا دا ہے؟" میں اوکوں ݙسیے، "یار ایویں تھئے۔" اوں آکھیے، "نرس سنڄاݨ گھنسی۔" میں کہیا، "یار، اے کوئی ڳالھ ہے بھلا جو میں نرساں سنڄاݨاں ٻیٹھاں، انہیں دی بے عزتی کروں؟" نہ سئیں، اوں سارے لائن اچ لوا کھڑن جو امان اللہ ارشد دا خون دا قطرہ ٻاہر کیوں ڈھٹھے۔ اے لیہ دی دھرتی دی محبت۔ کیا ہی بات، کیا ہی بات۔ اور ساݙا بھرا ہا، اللہ اونکوں جنت نصیب کرے، ملک مشتاق سامٹیا، ایم پی اے دا الیکشن لڑدے ہن، ایم پی اے فیملی ہے ملک اللہ بخش چنڑ۔ او ول میکوں جیں ویلے میݙی طبیعت ٹھیک تھئی، رات کوں آیا میں کنے کہ میݙے بارے ادا حکم۔ میں کہ میکوں گھر پڄوا۔ اوندی گاݙی سویرے آئی تے میکوں گھر چھوڑ ڳئی۔ میں لیہ دی محبت کوں سلام کرینداں اور نال اپݨے اوں سوہݨی دھرتی دے سوہݨے شاعر دی اتھاں آمد دے اتے اونکوں ست بسم اللہ آہداں۔ ٻہوں محبتاں، مختصر شعر ایویں پراݨے نویں رلا تے ہک شعر میݙے ذہن اچ ایں وقت دے حساب اچ امدا پئے جو عشق ودھدیں ہوئیں پیا ویندا ہا حدود شرک وچ۔ آہا۔ عشق ودھدیں ہوئیں پیا ویندا ہا حدود شرک وچ۔ کیا ݙساں میݙے ہتھوں اڄ رہ ڳئے کیا تھیندا ہویا۔ آہا۔ عشق ودھدیں ہوئیں پیا ویندا ہا حدود شرک وچ۔ کیا ݙساں میݙے ہتھوں اڄ رہ ڳئے کیا تھیندا ہویا۔ آہا۔ تل ڳئی ہئی اڄ جبیں میݙی کتھئیں سجدے کیتے۔ آہا۔ تل ڳئی ہئی اڄ جبیں میݙی کتھئیں سجدے کیتے۔ بچ ڳیا ہے اڄ کوئی بندہ خدا تھیندا ہویا۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ عشق ودھدیں ہوئیں پیا ویندا ہا حدود شرک وچ۔ آہا۔ کیا ݙساں میݙے ہتھوں اڄ رہ ڳئے کیا تھیندا ہویا۔ تل ڳئی ہئی اڄ جبیں میݙی کتھئیں سجدے کیتے۔ آہا۔ بچ ڳیا ہے اڄ کوئی بندہ خدا تھیندا ہویا۔ آہا۔ واہ، واہ، واہ۔ اور سݨدا توں ڳالھ کینوی، ݙیندا وی حال کینوی۔ آہا۔ سݨدا توں ڳالھ کینوی، ݙیندا وی حال کینوی۔ ڳالھیں نہ سمجھیں پیار دیاں، ایجھا وی ٻال کائنی۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ سݨدا توں ڳالھ کائنی۔ اچھا، میں ہک ٻیا ذکر کر چھوڑاں، میݙا ہک محبتیں والا بزرگ دوست ہے، سئیں چاچا امین۔ اے عباس نگر خان بیلے توں صرف تہاݙیاں محبتاں، تہاکوں اے مشاعرہ سݨݨ آئے، بزرگی دی حالت اچ، 80 سال دی عمر اچ، ہوندے واسطے تاڑیاں مارو چا ہک دفعہ۔ سݨدا توں ڳالھ کائنوی، ݙیندا وی حال کائنوی، ڳالھیں نہ سمجھیں پیار دیاں، ایجھا وی ٻال کائنوی۔ تے اتنی اٻہل خیر ہے، اتنی اٻہل خیر ہے، مونڈھے تے شال کائنوی۔ اتنی اٻہل خیر ہے، مونڈھے تے شال کائنوی۔ تے اپݨا تاں خیال کر تے ٹر۔ اپݨا تاں خیال کر تے ٹر، ساݙا تاں خیال کائنوی۔ اپݨا تاں خیال کر تے ٹر، ساݙا تاں خیال کائنوی۔ تے پیریں اوندے دی دھوڑ ہئیں۔ خود کلامی دا ہک شعر ہے جو پیریں اوندے دی دھوڑ ہئیں، ہتھ دا رومال کائنوی۔ پیریں اوندے دی دھوڑ ہئیں، ہتھ دا رومال کائنوی۔ تے جیندا جواب نہ ہووے، ایجھا سوال کائنوی۔ جیندا جواب نہ ہووے، ایجھا سوال کائنوی۔ تے ارشد کوں ملیا تاں ہئیں، ارشد کوں ملیا تاں ہئیں، دل کوں سنبھال کائنوی۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، ٻہوں خوبصورت، ماشاءاللہ۔ ارشد کوں ملیا تاں ہئیں، دل کوں سنبھال کائنوی۔ تے وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے۔ میں مر پواں، میکوں جݙاں تیݙا خیال بھل ونڄے۔ وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے۔ میں مر پواں، میکوں جݙاں تیݙا خیال بھل ونڄے۔ تے اوندی ڳلی دے وچ میں دل لٹا کے ایویں بھل ڳیاں۔ اوندی ڳلی دے وچ میں دل لٹا کے ایویں بھل ڳیاں۔ کتھاہیں رکھ تے شے جیویں نشوم ٻال بھل ونڄے۔ سئیں ناصر سئیں، ثمر سئیں، ساری سنگت۔ اوندی ڳلی دے وچ میں دل لٹا کے ایویں بھل ڳیاں، کتھاہیں رکھ کے شے جیویں نشوم ٻال بھل ونڄے۔ ولا ہے وعدہ اڄ اوندا، ولا میں تانگھ وچ کھڑاں۔ ولا ہے وعدہ اڄ اوندا، ولا میں تانگھ وچ کھڑاں۔ خدا کرے جو اڄ اونکوں ولا نہ ڳالھ بھل ونڄے۔ ولا ہے وعدہ اڄ اوندا، ولا میں تانگھ وچ کھڑاں۔ خدا کرے جو اڄ اونکوں ولا نہ ڳالھ بھل ونڄے۔ تے میں اونکوں یاد آ ونڄاں تاں پل گزار نہ سڳے۔ میں اونکوں یاد آ ونڄاں تاں پل گزار نہ سڳے۔ جیکر بھلݨ تے آ ونڄے تاں سال سال بھل ونڄے۔ میں اونکوں یاد آ ونڄاں تاں پل گزار نہ سڳے۔ جیکر بھلݨ تے آ ونڄے تاں سال سال بھل ونڄے۔ تے محبتیں دے میل توں ونڄݨ کوں دل نی آکھدا۔ محبتیں دے میل توں ونڄݨ کوں دل نی آکھدا۔ اے 2007 اچ لکھیا ہم، جیں ویلے پہلا اٹیک تھیا، جو محبتیں دے میل توں ونڄݨ کوں دل نی آکھدا، اجل کوں شالا ارشدا اساݙی ڳالھ بھل ونڄے۔ وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے۔ میں مر پواں، میکوں جݙاں تیݙا خیال بھل ونڄے۔ میں شعر تاں ایویں محبتیں جیویں ہݨ چس اچ ٻیٹھے سے، کیونکہ جیلے مجمع ہوندے نا، او جیں ویلے، ہاں، او مہربانی سئیں، میکوں یاد نہیں ویندے شعر۔ جو میں کیا کراں، میݙا ایمان بت پرست تھی ڳئے۔ میں کیا کراں، میݙا ایمان بت پرست تھی ڳئے۔ جیکر صنم کوں بھل ونڄاں، خدا وی نال بھل ونڄے۔ واہ، واہ، واہ۔ محبتیں دے میل توں ونڄݨ کوں دل نی آکھدا، اجل کوں شالا ارشدا اساݙی ڳالھ بھل ونڄے۔ تے خود کوں مجبور ݙیکھݨا چاہنداں۔ تیکوں مشہور ݙیکھݨا چاہنداں۔ کیا ہی بات۔ واہ، واہ، واہ۔ خود کوں مجبور ݙیکھݨا چاہنداں، تیکوں مشہور ݙیکھݨا چاہنداں۔ بند اکھیں کیتین میں ہیں سانگے، میں ٻہوں دور ݙیکھݨا چاہنداں۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ خود کوں مجبور ݙیکھݨا چاہنداں۔ واہ، واہ، واہ۔ تیکوں مشہور ݙیکھݨا چاہنداں۔ بند اکھیں کیتین میں ہیں سانگے، میں ٻہوں دور ݙیکھݨا چاہنداں۔ تے دور کھڑ کے میں دار کیوں ݙیکھاں؟ میں تماش بین کیوں ہوواں؟ دور کھڑ کے میں دار کیوں ݙیکھاں؟ بݨ تے منصور ݙیکھݨا چاہنداں۔ واہ، واہ، واہ۔ دور کھڑ تے میں دار کیوں ݙیکھاں؟ واہ، واہ۔ بݨ تے منصور ݙیکھݨا چاہنداں۔ بھانویں اکھیں دا نور چٹ تھیوے، بھانویں اکھیں دا نور چٹ تھیوے، میں تیݙا نور ݙیکھݨا چاہنداں۔ واہ، واہ۔ بھانویں اکھیں دا نور چٹ تھیوے، واہ، واہ۔ میں تیݙا نور ݙیکھݨا چاہنداں۔ واہ، واہ۔ بے وفا وچ وفا ڳولیندا ہاں۔ بے وفا وچ وفا ڳولیندا ہاں، نم تے انگور ݙیکھݨا چاہنداں۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ بے وفا وچ وفا ڳولیندا ہاں، نم تے انگور ݙیکھݨا چاہنداں۔ واہ، واہ، واہ۔ تے جتھ خدا بندے نال الویندے، جتھ خدا بندے نال الویندے، میں او کوہ طور ݙیکھݨا چاہنداں۔ واہ، واہ، واہ۔ تے ہک ٻی غزل میں کجھ تھوڑا جیہا انقلابی ٹچ ہوندے وچ۔ صحیح۔ میں پیش کرینداں، میں پہلے تے ݙو شعر پڑھ گھناں۔ جو مزاجیں وچ میں تبدیلیاں بݨیساں۔ مزاجیں وچ میں تبدیلیاں بݨیساں، لہو دیاں رنگتاں پیلیاں بݨیساں۔ مزاجیں وچ میں تبدیلیاں بݨیساں، لہو دیاں رنگتاں پیلیاں بݨیساں۔ تے توں تیلیں دے ودا تھمبھے بݨیندیں، توں تیلیں دے ودا تھمبھے بݨیندیں، میں تھمبھے چیر تے تیلیاں بݨیساں۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے، واہ۔ توں تیلیں دے ودا تھمبھے بݨیندیں، میں تھمبھے چیر تے تیلیاں بݨیساں۔ تے مٹھے لہجے وݙے نقصان کیتن، مٹھے لہجے وݙے نقصان کیتن، نویاں نسلاں میں زہریلیاں بݨیساں۔ مٹھے لہجے وݙے نقصان کیتن، نویاں نسلاں میں زہریلیاں بݨیساں۔ تے میکوں اسمان دھرتی تے لہا ݙے، میکوں اسمان دھرتی تے لہا ݙے، ایندیاں میں اجرکاں نیلیاں بݨیساں۔ تے ہک ٻئی غزل دا فرمان ایویں میݙے پیارے سڄݨ نوجوان ماشاءاللہ بڑی سوہݨیاں غزلاں پڑھ ڳئے، یا طارق امین یاسر سئیں، انہیں واسطے ہک دفعہ ولا تاڑیاں مارو چا۔ تے ارمان سئیں ٻہوں سوہݨیاں غزلاں پڑھیاں سی یار۔ نوجوان اڄ کل دے ٻہوں کم کریندے پئے۔ ارمان سئیں واسطے وی ہک دفعہ تاڑی مارو چا۔ واہ، واہ، واہ۔ ٻہوں محبتاں۔ تے ہنج پلکیں توں پار ٹر پئی اے۔ ہنج پلکیں توں پار ٹر پئی اے، کن تے کلھی کنوار ٹر پئی اے۔ ہنج پلکیں توں پار ٹر پئی اے، کن تے کلھی کنوار ٹر پئی اے۔ اوندے پیریں تے سجھ دی اکھ پئی اے۔ اوندے پیریں تے سجھ دی اکھ پئی اے، چھاں کوں چا کے دیوار ٹر پئی اے۔ اوندے پیریں تے سجھ دی اکھ پئی اے، چھاں کوں چا کے دیوار ٹر پئی اے۔ تے ݙیکھ ݙو ٹکڑے چندر تھیندا پئی۔ ݙیکھ ݙو ٹکڑے چندر تھیندا پئی۔ ݙیکھ کجلے دی دھار ٹر پئی اے۔ واہ، واہ، واہ۔ ݙیکھ ݙو ٹکڑے چندر تھیندا پئی۔ ݙیکھ کجلے دی دھار ٹر پئی اے۔ واہ، واہ۔ متاں ݙیکھے او جیڑھا نئیں ݙیہدا۔ متاں ݙیکھے او جیڑھا نئیں ݙیہدا، ڳالھیں کر تے سنگھار ٹر پئی اے۔ متاں ݙیکھے او جیڑھا نئیں ݙیہدا، ڳالھیں کر تے سنگھار ٹر پئی اے۔ تے اوندا بوچھݨ اڳوں اڳوں ٹر پئے۔ اوندا بوچھݨ اڳوں اڳوں ٹر پئے، پچھوں پچھوں بہار ٹر پئی اے۔ واہ واہ۔ دل دے ہتھیں مہار ہئی ارشد، ٹر پیوں جیں مہار ٹر پئی اے۔ ہنج پلکیں توں پار ٹر پئی اے۔ واہ واہ۔ آخری ہک غزل سݨا تے اجازت چاہنداں میں۔ ول ایویں تنہا صاحب تنہا نہ ٻیٹھے رہن، انہیں کوئی ساݙی کمپنی دی ضرورت ہے۔ تے میں ایویں غزل جیڑھی اڄ کل میں لکھی تاں ڈھیر ݙیہاڑے پہلے پڑھدا وداں تے اوہا سݨویندا پیاں تہاکوں جو رتی رتی جیڑھی اے اندھاری آئی ودی اے۔ پتہ نہیں وت کیندی واری آئی ودی اے۔ سئیں اخلاق صاحب، سئیں اشفاق سئیں، ماشاءاللہ، سوہݨے شعر یار۔ قسمت نال، اچھا، اساں تاں آئے ہوسے نا آخر اچ، ول جیڑھے نوجوان شاعر ہوندن نا، او پڑھ ویندن، اساں انہیں دے شعر نہیں سݨ سڳدے۔ اڄ ماشاءاللہ مہربانی سئیں نواز خان چانڈیہ سئیں دی، ساݙے بھرا شباب خان دی، سئیں ثمر سئیں دی، جو ساکوں نوجوان شعراء دی شاعری سݨائی نے۔ انہیں سنگت واسطے تاڑیاں مارو چا، میں ول غزل پیش کرینداں۔ جو رتی رتی جیڑھی اے اندھاری آئی ودی اے، پتہ نہیں وت کیندی واری آئی ودی ہے۔ تے اکھیں وچ دید ہوندیں دید نہیں پمدی۔ شعر تے توجہ کریسو، بے شک میں آپ محسوس کریندا پیاں جو تساں محبت نال تے دلچسپی نال سݨدے ٻیٹھو۔ تے ہیں واسطے میں تہاکوں نہیں پیا آہدا جو میکوں داد ݙیو تے میرے واسطے تاڑیاں مارو، جو میکوں واہ واہ کرو، جو تساں بالکل او جیویں دم بخود تھی تے بندہ ٻہندے نا، اونویں بالکل ساریاں دی توجہ میرے کنے ہے، میں محسوس کریندا پیاں۔ ہاں، بالکل یکسوئی نال سݨدے پیو۔ تے شعر ݙیکھسو جو اکھیں وچ دید ہوندیں دید نہیں پمدی۔ ایجھی وی کوئی سݨیمی بیماری آئی ودی ہے۔ اکھیں وچ دید ہوندیں دید نہیں پمدی۔ ایجھی وی کوئی سݨیمی بیماری آئی ودی ہے۔ تے ہارن کوں سݨ کے تے مݙی شݙی ٻدھ ٻہے۔ ہارن کوں سݨ کے تے مݙی شݙی ٻدھ ٻہے۔ ڳلی وچ اللہ سئیں دی لاری آئی ودی ہے۔ واہ واہ۔ ہارن کوں سݨ کے تے مݙی شݙی ٻدھ ٻہے۔ ڳلی وچ اللہ سئیں دی لاری آئی ودی ہے۔ تے خان سئیاں کوڑھیاں اکھیں جیکوں ٻیٹھا ݙیکھدیں۔ خان سئیاں کوڑھیاں اکھیں جیکوں ٻیٹھا ݙیکھدیں، تیݙے گھر ݙیوݨ او ٻوہاری آئی ودی ہے۔ واہ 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 واہ۔ خان سئیاں کوڑھیاں اکھیں جیکوں ٻیٹھا ݙیکھدیں، تیݙے گھر ݙیوݨ او ٻوہاری آئی ودی اے۔ تے اوندی سوہݨی مندری دا ناپ جو ہا گھنݨا۔ اوندی سوہݨی مندری دا ناپ جو ہا گھنݨا، ڄݨی وݨی بݨ تے سناری آئی ودی اے۔ اوندی سوہݨی مندری دا ناپ جو ہا گھنݨا، ڄݨی وݨی بݨ تے سناری آئی ودی اے۔ شعر ݙیکھسو جو ݙیکھ او غریب تیݙے میل تے تاں پُنی اے۔ ݙیکھ او غریب تیݙے میل تے تاں پُنی اے۔ ویل بھانویں منگ تے ادھاری آئی ودی اے۔ کیا بات ہے۔ ݙیکھ او غریب تیݙے میل تے تاں پُنی اے۔ ویل بھانویں منگ تے ادھاری آئی ودی اے۔ تے اللہ دا ہئی ناں اینکوں ماریں نہ شکاریا۔ اللہ دا ہئی ناں اینکوں ماریں نہ شکاریا۔ کونج کوئی سفریں دی ماری آئی ودی اے۔ اللہ دا ہئی ناں اینکوں ماریں نہ شکاریا۔ کونج کوئی سفریں دی ماری آئی ودی اے۔ یاری وچ دھوکے ڈھیر چاتے ہن ارشد۔ یاری وچ دھوکے ڈھیر چاتے ہن ارشد۔ ہݨ تاں سمجھ ڈھیر ساری آئی ودی۔ واہ واہ واہ۔ میں حاضر سئیں۔ یاری وچ دھوکے ڈھیر چاتے ہن ارشد۔ ہݨ تاں سمجھ ڈھیر ساری آئی ودی اے۔ رتی رتی جیڑھی اے اندھاری آئی ودی اے۔ پتہ نہیں وت کیندی واری آئی ودی اے۔ آخری ہک غزل میں اپݨے سردار ڳڑھ دے ݙو میرے دوست ٻیٹھے، سئیں آفاق سئیں، سئیں عارف بلوچ سئیں، تے میں انہیں دی نذر کر تے اجازت چاہنداں۔ جو خوف توں کمرہ کمبدا پیا ہے، ہر شے ݙردی پئی ہے۔ آہا، واہ، واہ، واہ۔ خوف توں کمرہ کمبدا پیا ہے، ہر شے ݙردی پئی ہے۔ دل میݙا پیا دھڑکدا ہے یا ریل گزردی پئی ہے۔ آہا۔ دوستیں کوں ایویں تھوڑا جیہا پئے، غزل تاں ڈھیر پہلے آکھی، مگر ہک دفعہ ولا ایہو تجدید کرݨ چاہندا پیاں جو غزل دے موضوع بدلدے پئے۔ او موضوع بدلیندی پئی ہے، تاں اساں آکھیے جو بھئی اساں ایویں ہتھ جیویں آہدن نا جو بھئی دھو گھنوں ہیں رنگ اچوں، تاں لہٰذا میں وی اوں رنگ اچ اپݨے ہتھ رنگݨ دی کوشش کیتی ہے۔ توجہ کریسو۔ جو خوف توں کمرہ کمبدا پیا ہے، ہر شے ݙردی پئی ہے۔ آہا۔ دل میݙا پیا دھڑکدا ہے یا ریل گزردی پئی ہے۔ آہا۔ تے میں سگریٹ دے دھوں وچ بݨدیاں صورتاں ݙیکھݨ ٻہہ ڳیاں۔ میں سگریٹ دے دھوں وچ بݨدیاں صورتاں ݙیکھݨ ٻہہ ڳیاں۔ کہیں سݙ ماریے کتھ گم تھی ڳیو، چاہ اتھ ٹھردی پئی اے۔ واہ، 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 کیا ہی بات ہے، ماشاءاللہ۔ میں سگریٹ دے دھوں وچ بݨدیاں صورتاں ݙیکھݨ ٻہہ ڳیاں۔ واہ، واہ۔ کہیں سݙ ماریے کتھ گم تھی ڳیو، چاہ اتھ ٹھردی پئی اے۔ آہا۔ تے ہمدرد صاحب شعر ݙیکھسو جو ساݙے گھر دی ٹالھی ٹوٹے تھی تھی ڈھاندی پئی اے۔ آہا۔ ساݙے گھر دی ٹالھی ٹوٹے تھی تھی ڈھاندی پئی اے۔ حقیقت۔ لڳدے چھورے تھیندے پئے ہوں، ماء اڄ مردی پئی اے۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے، ہائے۔ ساݙے گھر دی ٹالھی ٹوٹے تھی تھی ڈھاندی پئی اے۔ ہائے ہائے۔ لڳدے چھورے تھیندے پئے ہوں، ماء اڄ مردی پئی اے۔ آہا۔ تے انتہائی قابل توجہ شعر جو یار بھراویں دے ݙیکھݨ وچ ٻال وݙے پئے تھیندن۔ ڈاکٹر صاحب، یار بھراویں دے ݙیکھݨ وچ ٻال وݙے پئے تھیندن، پر ہولے ہولے ویڑھے وچ دیوار اسردی پئی ہے۔ یار بھراویں دے ݙیکھݨ وچ ٻال وݙے پئے تھیندن، ہولے ہولے ویڑھے وچ دیوار اسردی پئی ہے۔ تے جیڑھا دل دے بورڈ دے وچوں دھواں اٹھدا پیا ہے۔ واہ واہ۔ جیڑھا دل دے بورڈ دے وچوں دھواں اٹھدا پیا ہے، لڳدا ہے جو کہیں جا تے کوئی تار ٹکردی پئی ہے۔ کیا بات۔ جیڑھا دل دے بورڈ دے وچوں دھواں اٹھدا پیا ہے، لڳدا ہے جو کہیں جا تے کوئی تار ٹکردی پئی ہے۔ واہ واہ۔ تے میݙی وستی آیا ہے او غیر دی کار تے چڑھ تے۔ واہ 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 واہ۔ انتہائی قابل توجہ نویں موضوع دا شعر ہے جو میݙی وستی آیا ہے او غیر دی کار تے چڑھ تے، دل بھانویں جو سڑدا پیا ہے، اکھ تاں ٹھردی پئی ہے۔ واہ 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 واہ۔ میݙی وستی آیا ہے او غیر دی کار تے چڑھ تے، دل بھانویں جو سڑدا پیا ہے، اکھ تاں ٹھردی پئی ہے۔ کیا ہی بات، کیا ہی بات۔ تے اساں وی ہݨ ہوں وانگے بے ایمانیاں سکھ ڳیوں ارشد۔ اساں وی ہݨ ہوں وانگے بے ایمانیاں سکھ ڳیوں ارشد۔ جیلھے پچھدے آکھ ݙیندے ہوں ٹھیک گزردی پئی ہے۔ جیلھے پچھدے آکھ ݙیندے ہوں ٹھیک گزردی پئی ہے۔ خوف توں کمرہ کمبدا پیا ہے، ہر شے ݙردی پئی ہے۔ دل میݙا پیا دھڑکدا ہے یا ریل گزردی پئی ہے۔ واہ واہ واہ، واہ واہ۔